یقین چارے کہ اونا خن تیان خڑینک آک جاری مسر۔ پائے مولوی صاحب، جب پاکستان بن رہا تھا، ہمیں یہ خوشخبری بتائی گئی تھی کہ ہم ایک ایسی ریاست بنانے جا رہے ہیں جہاں اسلام کا عادلانہ نظام ہوگا، جہاں خلافت راشدہ کا نظام نافذ ہوگا، جہاں آپ سب کو حقوق ملیں گے، جہاں انصاف ہوگا، جہاں بے روزگاروں کو ریاست روزی فراہم کرے گا۔ یہ ہمیں بتایا گیا اور ہم نے اس بات کی پرواہ نہیں کی کہ ہندوستان میں ہم اپنے گھر کو چھوڑ رہے ہیں، ہندوستان میں قبرستان کو چھوڑ رہے ہیں، ہندوستان میں مسجد چھوڑ رہے ہیں، ہندوستان میں درگاہیں چھوڑ رہے ہیں، ہندوستان میں اپنے بہن بھائی چھوڑ رہے ہیں۔ اس جذبے کو لے کر ہم پاکستان آئے۔ اور سفر میں جو کچھ ہمارے ساتھ ہوا، ہم آگ اور خون کے دریا عبور کر کے پاکستان پہنچے اور 25-30 سال پاکستان میں رہے، مگر ننے اسلام ملتو، ننے شریعت ملتو، ننے انصاف ملتو۔ اوکا پد روزگار نا طلب کہ نن دا علاقہ تیا بسن، انگلینڈ آ بسن، دانگ اینگ۔ داسہ ای بنگنٹ کہ ملا عمر افغانستان نا سربراہ مسنے اور اوڑے اسلام نافذ کرینے، لہذا ای غریب ءُ بندغ اسے اٹ، کنے پین وس اف، داڑے افغانستان کہ چندہ مننگ ٹی ءِ، تو کن تو ہندا اسہ 1000 پاؤنڈ او خنتان تہ خڑینکاک ہم بسر، پائے دافتے نی کرے اسہ ذریعہ سے اٹ بہرحال سر کا ہمو۔ تو کنا دوست آک، عزیز آک، دا کل مقاصد آک ننا مون آ اسر۔ اینو 73 سال دا ملک ءِ گدرینگا، بلکہ 74 سال مننگ۔ اسلام نا طرفا پیش قدمی تو انت پاو نئی، اسلام ءِ مٹائفنگ نا کوشش مننگ ٹی ءُ۔ اسلامی روایت آتے پامال کننگ ٹی ءُ۔ داسہ اسہ بل اس پاس مسر سینیٹ ٹی، او پاس مننگ نن الیتون تہ، قومی اسمبلی مشترکہ اجلاس ٹی پاس۔ داسہ اسہ پین بل اس، گھریلو تشدد، دا حوالہ ٹی اسہ بل اس کہ ارے پاس مننگ ٹی، پاس مننگ ٹی بلکہ پاس مسک۔ پین اسہ بھاز خوبصورت ءُ۔ لیکن کنا دوستاک عزیزاک، دانا جزئیات آتے ٹی کہ کاس نی تو دادے کہ باوہ لمہ تینا اولاد ءِ دا پاننگ کپسہ کہ جناب، نی دا 1 بجا بننگ ٹی اس، ہرانگ ہنانس؟ چاہے مار اسے، چاہے مسڑ اسے، چاہے ایڑ اسے، چاہے زائیفہ ءِ، اوڑان نی ہرفنگ کپیسہ۔ اگر نی ہرفیس کہ ہرانگ ہنانس، تو دا گویا اسہ قسم ئنا ہراسان کننگ او تشدد نا زمرہ ٹی بریک۔ سہب ئنا ہندا زائیفہ، ہندا مسڑ، ہندا مار کہ دا باوہ بیچارہ محنت مزدوری کرینے، دافتے پرورش کرے، جوان کرے تا، دا سہب ئنا کائک ایف I R باوہ نا خلاف جمع کیک اور باوہ ءِ پولیس بٹنگک اور باوہ تھانہ ٹی اور مار اور مسڑک کرے او قحبہ خانہ ٹی۔ دا قانون پاس مس پاکستان ٹی۔ نن مچٹ ان، نن دفاع کننگ کتون۔ ووٹ it کہ ارے مریک قانون سازی۔ تو کنا شرف مند آ ایلم آک، ہندن اسہ قانون اس بسک، اوٹی نن سینیٹ ٹی اور تینا کمیٹی ٹی اودے ای مسترد کریٹ، مگر داسکا شاید اونا جڑاک موجود ءُ۔ اور او قانون دادے کہ اگر مار و مسڑ نا نکاح مس، اسہ تو ئنا تہٹی اوفتے جج آ پیش مروئی ءِ۔ جج آ، اور جج اوفتا بیان ءِ ہلیک۔ اگر جج مطمئن مس تو دا نکاح مس، اگر جج مطمئن متو تو نکاح متو۔ ارٹمیکو دادے کہ اگر اسہ تو ٹی مار مسڑ جج آ پیش مننگ کتوس تو 10,000 روپے جرمانہ یا سال اس قید۔ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نا شریعت نکاح ءِ امر آسان کرینے۔ اللہ پاک، فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع، ان خفتم الا تعدلوا فواحدہ۔ ارا ارا برام کبو، مسڑ مسڑ برام کبو، چار چار برام کبو، اگر عدل و انصاف نا طاقت الو گڑا اسٹ۔ اور نکاح امر مریک؟ نکاح منعقد مریک ارا گواہ نا موجودگی ٹی۔ ارا گواہ موجود مس، ایجاب و قبول مس، نکاح منعقد مس۔ یعنی شریعت داخہ آسان کرینے تہ ننا پاکستان پائے اول جج آ ہنوئی تمو نمے نکاح آن پد۔ جج دا گڑا نا تصدیق ءِ کے کہ دا نکاح صحیح ءِ غلط ءِ۔ اور ٹائم آ ہنتویس تو 10,000 روپے جرمانہ یا سال اس قید۔ تو دا نکاح اسے یا عذاب اسے؟ تو اللہ نا فضل و کرم it the کنا کمیٹی ٹی بس اور ای دادے مسترد کرفیٹ، یعنی منظور متو دا قانون، لیکن او تو تینیان ایسر تنہ۔ تو ای عرض کریٹک کہ پاکستان اسلام نا پنا جوڑ مس اور اوٹی دا حرکات آک مننگ ٹی، فحاشی، عریانی، بے حیائی انتہا آ سر مس۔ مگر نن دا بے حیا تا مقابلہ اللہ نا فضل اٹ کننگ ٹی ان، مولانا فضل الرحمان نا قیادت ٹی۔ اور دا جدوجہد انشاءاللہ تازیست جاری رہیں گی۔ اور دا مدارس آک، دا مساجد آک، علماء آک، نم دیندار آک ایسکا کہ اریرے، انشاءاللہ دافتا مقابلہ نن کینہ۔ تو ای عرض کننگ ٹی اسٹ کہ دا خوانرہ کہ مدرسہ آتیان ہمو شخصیت آک، ہمو تحریک آک جوڑ مننگ ٹی۔ افغانستان ٹی درود شریف۔ نیٹو نا 48 ممالک، اوفتا طاقتور آ فوج آک، او بسر افغانستان ٹی تینا تمام تر طاقت آتے استعمال کریر، کارپٹ بمباری۔ لیکن اینو امریکہ سمیت نیٹو ناکام مس۔ امریکہ بگرام ایئرپورٹ ہم خالی کرے نن ئنا تہارمئی ٹی، اور مذاکرات کہ مجبور مسر کہ اگر مذاکرات آن بغیر نن افغانستان آن ہننگ خواہنہ تو طالبان آک ننے آ حملہ کیرہ، ننا نیمہ غان زیادہ فوجیک کیرہ۔ تو دا تاریخ آتے خوانرہ۔ کنا دوست آک، عزیز آک، امریکہ غا مست روس ءِ داڑے شکست مس۔ ننا بھاز بندغ آک روس ءِ خدا سمجھارہ، عالمی سپر طاقت، کل آن بھلا طاقت، مگر ہمو طاقت افغانستان نا عوام نا مون آن ریزہ ریزہ مس۔ اور دے اس اونا فوج آک واپس مسر تو او تینا توازن ءِ برقرار تخنگ کتو اور تباہ و برباد مسر۔ داسہ صرف روس ئنا پن اٹ او ریاست سلوک ءِ، سوویت یونین نا پن ختم مس۔ امریکہ ہم اللہ تعالیٰ انشاءاللہ ہندن تباہ و برباد کرے، مسلمان تا تباہی و بربادی کے۔ تو the agenda نا تحت مدارس آتا مخالفت مننگ ٹی ءِ۔ موجودہ حکومت ہر طرف آن کہ ارے مدرسہ تا گھیراؤ ءِ کننگ ٹی ءِ۔ الزام خلنگ ٹی، مگر انشاءاللہ العظیم دافتا باوہ مجال افک کہ مدرسہ تے بند کے۔ دا مدرسہ تا پشت پناہی ءِ جمعیت علماء اسلام مولانا فضل الرحمان کننگ ٹی ءِ، اور انشاءاللہ دا مدرسہ قیامت نا سہب اسکان قال اللہ اور قال الرسول صلی اللہ علیہ وسلم کرے پارسا خوانفسا ءِ۔ تو کنا دوستاک عزیزاک، اسہ تو دا ہیت ءِ کہ نن تاریخ ءِ ہرن کہ دا مدرسہ تا مخالفت انتئے مننگ ٹی ءِ۔ او ہندا وجہ غان کہ ہراڑے ہرا خطہ غاک مدارس آکو برصغیر ٹی تو دا تحریک موجود ءِ، اور اگر ایلو علاقہ تیٹی ہرس مدرسہ آک افس تو دا تحریک او وڑ اٹ موجود اف۔ مسلمان کریر مگر تحریک آک دا وڑ اٹ موجود افس۔ ارٹمیکو کنا دوستاک عزیزاک کہ دا وخت آ موجودہ حکومت ءِ، جمعیت علماء اسلام 2018 25 جولائی آن پد مسلسل دا حکومت نا خلاف جلسہ، جلوس، مظاہرہ کننگ ءِ۔ اونا بنیادی آ وجہ دادے کہ دا حکومت کہ دا وخت آ ننا نما نظر ٹی عمران بننگ ٹی ءِ، دا اسہ شو پیس اسے، دا اسہ شو پیس اسے، دانا ہچو حیثیت اس اف۔ حالانکہ وعدہ تو بھلو کریسس دا کہ اگر ننا حکومت بس تو 1 کروڑ نوجوانوں کو ہم روزگار فراہم کریں گے، 1 کروڑ نوجوانوں کو، 50 لاکھ سے زائد لوگوں کو گھر بنا کے چابیاں ان کے حوالے کریں گے، ملک کو اتنا ترقی دیں گے کہ باہر سے لوگ آ کے یہاں مزدوری کریں گے۔ یعنی جو ہمارے لوگ سعودی عربیہ میں ہیں، جو قطر میں ہیں، مسقط میں ہیں، امارات میں ہیں، پوری دنیا میں ہیں، وہ وہاں سے چھوڑ کے یہاں آئیں گے، بلکہ ان ممالک کے لوگ بھی یہاں آ کے روزگار تلاش کریں گے۔ آج دیکھیے، 40 فیصد پاکستان کے لوگ غربت کے لکیر سے نیچے زندگی گزار رہے ہیں۔ کہیں غریب کے پاس اگر کھانے کے لیے کچھ ہے تو سالن کے لیے کچھ بھی نہیں ہے۔ غریب کا بچہ بیمار ہے، اسپتال کے دروازے پہ پڑا ہے، اس کے پاس اتنا بھی نہیں ہے کہ اپنے لخت جگر کا علاج کروائے۔ تم نے کہا تھا کہ ہماری حکومت آئی تو میں I am F کے پاس نہیں جاؤں گا، اگر مجھے مجبور کیا گیا تو پھر میں خودکشی کر لوں گا۔ آج آپ کا state bank I am F کے کنٹرول میں، آج آپ کا F B are I am F کے کنٹرول میں ہے، آج آپ کا خزانہ I am F کے کنٹرول میں ہے۔ آپ نے خاک بجٹ دیا ہے اس قوم کو، اس ملک کو۔ I am F, world bank, عالمی مالیاتی اداروں نے ایک ڈرافٹ بنایا، آپ کے حوالے کیا اور آپ نے اس ڈرافٹ کو پڑھ کر سنایا، جس میں پاکستان کے عوام کے لیے کچھ بھی نہیں۔ اور پاکستان کے تمام طبقات نے، ٹیچر سے لے کر، مزدور سے لے کر، ڈاکٹر اور نرسز سے لے کر، صنعت کار، تاجر، سب نے احتجاج کیا۔ اس کے باوجود ان کو نہ حیا نہ شرم۔ اب تو ان کو ڈوب مرنا چاہیے۔ وعدے بھی کیے اور کسی ایک وعدے پر عمل بھی نہیں کیے۔ اور کہتے ہیں جی، you turn لیتے لیتے میں وزیر اعظم بن گیا ہوں۔ اب ایسے لوگ ملک پر مسلط ہیں تو اس ملک کا کیا بنے گا؟ ریورس گیئر جا رہے ہیں ہم۔ گزشتہ بجٹ انہوں نے دیا، اکانومک گروتھ 0 شو کیا، اب انہوں نے 4 سے 5 شو کیا ہے، لیکن پوچھا جائے کہ کدھر ہے مال یہ جو تم نے شو کیا ہے؟ بہرکیف، کنا شرف مند آ ایلم آک، جمعیت علماء اسلام نما نمائندہ جماعت، دا مدارس آک ننا نما کل ئنا عقیدہ و ایمان نا کرے حفاظتی دیوال آک، دافتا تحفظ، دافتا ترقی، تعمیراتی، تعلیماتی ترقی میں ٹی حصہ ہلنگ ننا نما کل ئنا فریضہ ءِ۔ اللہ تعالیٰ دا مدرسہ اور تمام مدارس آتے قیامت نا سہب اسکا قائم و دائم تخے۔ اور ہمو چناک کہ اینو اوفتا دستار بندی مننگ ٹی ءِ یا مسنے، اوفتے مبارکباد پیش کیوہ۔ اللہ تعالیٰ اوفتے، اوفتا والدین ءِ حضور صلی اللہ علیہ وسلم نا کہ ہرا بشارت آکو اوفتا مستحق کے۔ وآخر دعوانا ان الحمد۔